کناں نے فیضان بھائی؟ آمبلے، آمبلے۔ ماشاءاللہ۔ تکی سکنے ہو؟ جس کیا مطلب جی؟ او ساڑے پاس آئے نا، او ہور جے، اے ہور جے۔ کوئی ظاہر ہے، انہاں نیاں وی۔ او سوہنیا۔ السلام علیکم، ماڑا ناں محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسے کہ اج تساں دسنے چلنے آں، اساں اس ٹائم موجود ہاں ایسے علاقے، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا خوبصورت علاقہ آ۔ اور اج نا ٹور جڑا ساڑا ہوئی رہیا اور تتا پانی آلی سائیڈ ہوئی رہیا۔ جس ٹائم اساں موجود ہاں، پتہ می وی کوئی نہیں آ۔ سچی گل اے، کوٹلی تو نکلتے آں، تھوڑے جے اگے آئے آں، تقریباً ادھے گھنٹے نا سفر کیتا آ۔ ایک ایسا پوائنٹ آ، ماشاءاللہ، بڑا خوبصورت پوائنٹ آ۔ اور اس سائیڈ پچھا کھمبا آ، تے کھمبے آلا پوائنٹ آکھی سکنے آں۔ اور دریائے پونچھ نے کنارے پر آ، ماشاءاللہ بڑا خوبصورت نظارہ آ۔ دریائے پونچھ تساں تکی سکنے ہو۔ اور اگے ماشاءاللہ بڑا خوبصورت تساں ایک شاٹ وی دساں، جڑا اے اس اپرے ایریے چوں میں کیمرہ موو کری تے آندا آ۔ کیمرہ موو کری تے آندا جڑا دریائے پونچھ اور خوبصورت منظر جڑے او تساں اگے اسی تکسو۔ اور تساں جانیا بائی روڈ وی سفر کراساں، بائی روڈ جڑے شاٹ ہے ماشاءاللہ بڑے بڑے خوبصورت جڑے او وی تساں دسنے آں۔ اور حقیقت تساں گل دساں، اس گرائیں نا کوئی نہیں پتا، اگر پتا ہویا کسے کولوں پچھساں تے اپر نام مینشن کری چھوڑساں۔ مگر تساں دساں گراں ماشاءاللہ، ماشاءاللہ بڑا خوبصورت گراں آ۔ اور ایہہ جگہ جڑی آ، اسی ویو پوائنٹ نا ہن ناں کیا دتا جائے، یا ماڑے کول اس سائیڈ اچی ایک نکی آ، یا اس نا کوئی ویو پوائنٹ نا ناں دتا جائے، یا کھمبا آ، دو جو دو چیزاں آ۔ ہاں جی بھائی عتیق جی، تساں کیا دسو اسی ویو پوائنٹ نا؟ اے جناب، پہاڑی ہے، ہن نال اتھے نزدیک۔ میں آ کھمبے آلا پوائنٹ ہوں۔ ہاں، ماشاءاللہ جی، ویسے خوبصورتی بہت زیادہ ہے جی انہاں علاقیاں نی۔ بالکل۔ خاص کری تقریباً جولائی نے سٹارٹ سو کنی کہ اکتوبر نے اینڈ تک۔ بلکہ بالکل۔ اکتوبر وی نہ کری کنو، اے دسمبر تک انہاں علاقیاں وچ خوبصورتی رہنی ہے۔ بالکل۔ اور اے خوبصورتی تساں کی شاید ویڈیو نے وچ اتنی نہ دسنی ہوسی جنی ریئل اکھ ہی تساں دسنی۔ اپنی اس اصل اکھ نال آنی تے تکو نا، تساں کی یقین کرو، اکھیاں کی ایک دفعہ سکون ملنا نے۔ بالکل۔ ویسے وی تساں پتہ ہے کہ زیادہ تر آخنے، سبزہ تکنے نال اکھیاں کی سکون ملنا آ۔ تے انہاں علاقیاں نا وزٹ کرو، تساں کی پتہ چلسی کہ خوبصورتی کس چیز کی آخیا جانا آ۔ بالکل، اور بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویڈیو نال نال رہیا ہے، تے ویڈیو وچ تساں کی خوبصورتی اج صحیح ملسی۔ صحیح ملسی۔ جے نئے بھیناں بھرا اس چینل پر آئے ہو، چینل لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن پریس کری کنے، تاکہ جڑی نئی ویڈیو اپلوڈ کرساں، تساں جلدی ملی جاسی۔ او کڑا بجیا چورو کے، ہائے کولوں لنگھ وینے، او میرا چن مغرور ہو کے، ہائے کولوں لنگھ وینے، او میرا چن مغرور ہو کے۔ او سوہنیا، سنیار اکڑ گینا، مان کریندا ایں، او سدا جو تن نہیں رہنا۔ مان کریندا ایں، او سدا جو تن نہیں رہنا۔ سوہنیا، بتی ٹٹ گئی کاراں دی، نہ ہویا۔ اچھا جی دوستو، تساں دسنے آں، ماشاءاللہ، ماشاءاللہ، آمبلے۔ ماشاءاللہ، اک آمبلیاں نا بوٹا آ، تے لانے آمبلے نال تساں وی دسنے آں۔ اے وی کھانے آں، بہت ٹائم ہوئی گیا آمبلے کونی کھادے۔ ساڑے پاسے تے تکنے جو کونی ہے۔ اے پہلے لائی گھناں تے پھر تساں دسنے آں، اتھے رکھی دا۔ ایویں اتھے نے بندے دبائی نہ گھنن۔ آ ہن کھلی جائے۔ کیا تکی نے فیضان بھائی؟ آمبلے، آمبلے۔ ماشاءاللہ۔ تکی سکنے ہو؟ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ ہور ڈیزائن نے۔ ڈیزائن نے؟ کیا مطلب جی؟ او ساڑے پاس آئے نا، او ہور جے، اے ہور جے۔ کوئی ظاہر ہے، انہاں نیاں وی نسلاں ہوسن نا۔ اے چٹے، چٹے، چٹے سفید ہے۔ کیا تساں نے پاسے کالے ہونے؟ نہ، نہ، او سبز جے ہونے۔ انہاں نا کیا کیا بننا؟ اچار نہیں بننا؟ انہاں نا اچار بننا آ، اس کے بعد ویسے تساں پرابلم ہے نہ کھائی سکنے ہو۔ ایک میکی پتہ آ کہ آخنے ہونے جس بندے کی بھکھ نہ لگنی ہوئے، تے اس نی مثلاً گھنی جلو نا گھر، انہاں کی چٹی تے سکاؤ، ٹھیک ہے، ہوا وچ، پھر انہاں کی پاؤڈر بنائی نا، تے اس تو بعد اس کی استعمال کرو نا، تے پھر بندے کی صبح خالی پیٹ اور رات نے ٹائم جڑا کھانا کھانے سوں پہلے، تے پھر بندے کی بھکھ لگنی ہے اور تریہہ وی لگنی ہے اس نے وجہ سے۔ اتنا میں اس نے بارے نہیں پتا، میں دسنا نا، نکے ہونے کھائی نہ سا تے پانی پیے تے بڑا ٹھڈا میٹھا میٹھا لگنا ہونا سا۔ وہ پہلے والے کھاؤ تے اتنے میٹھے نہیں لگنے، پانی پیسو مڑی میٹھے لگنے۔ واقعی جی، ماشاءاللہ ادھر کافی زیادہ۔ کافی زیادہ ہے نا۔ اساں جوں ہی اگے جانے جاساں انہاں یار رہے، نہ او یاری یاراں دی، نہ او یار رہے، نہ او یاری یاراں دی۔ ماشاءاللہ تکی سکنے ہو، جھڑ اتنے خوبصورت لگنے اور نیچے گراں ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا خوبصورت اور پیارا موسم ہے اور گراں بھی بڑا خوبصورت ہے۔ یہ سائیڈ اگر تکیا جائے، پتہ لگنا اسی تولی پیر نے یا پہاڑ آ بالکل۔ تکنے آں، اس پہاڑ پر بندہ جائے تو ماشاءاللہ بڑا مزہ اچھا۔ اور نیچے نا گراں تکی سکنے ہو، اور دریائے پونچھ نے کنارے لوک رہنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوڑی آواز اچھنی ہوسی ہوا نی وی، اس نی وجہ ہے کہ گڈی چلنی پی تے نال ویڈیو ریکارڈ کرنا پیا۔ گو پرو ہی بڑا اے مسئلہ کہ اس مائک نہیں لگا پیا۔ او سوہنیا، تھالی وچ دہیں مایا، ہری ہوئی قسمت دا کوئی دارو نہیں مایا۔ ہری ہوئی قسمت دا کوئی دارو نہیں مایا۔ او سوہنیا، کوئی پانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تکی سکنے ہو کتنا پیارا سین آ۔ اور جڑے بادل ہے، او بالکل انہاں پہاڑاں اپر آئے دے۔ ماشاءاللہ۔ ویسے دل کرنا میں نا تتا پانی نہ جلاں تے اتھوں اس پہاڑا پر چڑھاں۔ ماشاءاللہ۔ اے نیچے گراں آ۔ اے گراں آ جس گراں وچ گزرنی روڈ۔ ساوڑ۔ کنا ساوڑ؟ ساوڑ۔ ساوڑ۔ ماشاءاللہ، مسجد ہی بڑی پیاری بنتی وی اتھا۔ آواز نہ جے صاف ریکارڈ ہوئی تاں معذرت کرنے آں۔ اس طرح وی کوئی حال سوچنے آں، کوئی گو پرو نا وی جیہڑا میک شیک استعمال کیتا جائے۔ جمپ بڑے برے، ہائے ہائے۔ ادھر ہی مکاں ماشاءاللہ تیار ہوئیاں وا۔ سوہنی دنیا تے قسم۔ دوستو، تساں کی تتا پانی بازار جڑا او دسیا آ۔ اس ٹائم اساں تتا پانی جڑا پل آ، اتھا پہنچی آئے آں۔ تکی سکنے ہو، پچھاں پل تساں کی نظر اچھنا ہوسی۔ اور ماشاءاللہ بڑا خوبصورت نظارہ آ۔ اور جڑے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں کی ریکویسٹ ہے، چینل لازمی سبسکرائب کرے اور بیل آئیکن پریس کری کنے آئے۔ جڑی نئی ویڈیو اپلوڈ کرساں، تساں کی جلدی ملی جاسی۔ اساں پلا پر کھلتے آں، گڈیاں گزرنیاں پیاں، پل صحیح ہلنا پیا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا آخرت نیاں کامیابیاں۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، اللہ سوہنے نے حوالے۔ بائے۔